رپورٹ ءَ برزا دیم دیگ و پدا آئی ءِ مرچاں بازیں رپورٹ دیما آتکاں، کتابی شکل ءَ چاپ بوتگاں۔ تو بازیناں پدا اردو ءَ ترجمہ کتگاں، پروفیسر انور رومان بی، انعام اللہ کوثر و دگہ بازیناں۔ تو گل خان نصیر ہم بازینے کتا۔ تو بلے ہما زمانگ ءَ اے وانندہ بوتگاں و اشاں ہر چیز پہ طریقہ کتا، اے اصولاں۔ تو پٹڑی ءَ بچارے ریلانی کہ آ زمانگ ءَ اے گارانی برگ، سرنگ جوڑ کنگ، و بلاہیں کمالے کہ کچھ مردم چنچو محنت، آ ہم انچو پرماننٹ نہ بوتگاں، آ ہم نہ زانتا کہ ما دائما ادا حاکم بیں، بلے آہانی کاراں بچار تو ریلوے پٹڑی ءَ کہ روئے، ریلوے اسٹیشن ءَ کہ روئے، کالونیاں کہ جوڑ کتگیں چارے، یا کینٹ ءَ کہ تو روئے، اشانی ہما انفراسٹرکچر و اشانی چار دیواری و لوگاں چارے، اشاں ہمینچو محنت کتا۔ تو وتی ملک مرچی اگاں دیما ایں، یورپ یا برطانیہ دیما ایں، تو آہانی ہمے محنت و ہمے اصول پرستی و انصاف بنیاد ءَ دیما شتگ کہ ادا بلوچستان ءَ عارض دور ءَ بوتگ یا ہندوستان ءَ، آ عارض دور ءَ اشاں انچیں بلاہیں کار کتا کہ مروچی آہانی کار پرماننٹ ءَ، محکمہ آنی انفراسٹرکچر بی، یا نظام بی، طریقہ بی، انچو کہ واجہ کندار ءَ، جیکب آباد ءَ گپ جا کہ کیرپور ءَ کہ اودا حاکمی و ادا حکمرانی چلائینگ، اے یک کمالے کہ آ زمانگ ءَ روگ و آہگ ءِ مسئلہ بوتا۔ یک جاگہ ءَ دومی جاگہ ءَ روگ سک گران بوتا، نہ راہ بوتا، نہ سواری شریں بوتا۔ تو بلے آ زمانگ ءَ اشانی جہد کسا کر۔ واجہ تو اے کردار ءَ بچارے، او پدا انگریزاں بلوچی زبان بی، براہوئی زبان، پشتو زبان، ادے زبانانی سر ہم کار کتا، کلاسیکل شاعری بی یا ادے اے دگہ قصہ و کہانی چتگاں، اودا ہم بنیادی کار ہما کتا۔ تو انچو محنت، انچو بھائی، اے کمال ہے، تو اے بابت چیزے گوشے گا۔ تو بلوچستان گزیٹر بچار، ہاں۔ آئیں اول لکھتا۔ ہاں۔ بلوچستان گزیٹر تھا کہ ہر لفظ کہ انگریزی، بلوچی یا بروہی یا پشتو کہ ہستا آئیں نوشتہ کرتگ۔ ہما گرانی لفظ نوشتہ کرتگ۔ ہاں۔ نوں اے وقت بھی تئی مردم گوشت نہ کنا۔ اے وقت گوشت نہ۔ آ تا مکران اورماگ بارہ بچار ہے۔ آئی تفصیل بارہ شر لکھتا۔ جی۔ کہ یہ پوزیشن ہے۔ آ ہمے وڑا قوم بارہ، علاقہ والا، مثلاً کوئٹہ ترا، کوئٹہ شن ہیڈ کوارٹر بوتا۔ آ وقت ءَ کہ انگریز اتکگا، مارچ 1839 ءَ۔ 39 ءَ کہ محراب خان شہید کتا۔ شروع ءَ ادا اتکا۔ ہاں۔ ادا صرف آ وقت ءَ چار، ادا چار قوم بوتا، کوئٹہ شہر تھا۔ ہاں۔ کوئٹہ شہر تھا کاسی قوم بوتا، سریاب تھا شاوانی بوتا، انا اوڑک تھا یاسنزی بوتا، اکبر کے علاقہ بازی بوتا۔ بازی بوتا، ہاں۔ صرف چار قوم۔ ہاں۔ دگہ کس نیست۔ ہاں۔ نوں تو اندازہ بجانے تے بلوچستان ءَ، پاکستان ءَ ہر علاقہ مردم ترا ادا گندگا۔ ہاں۔ پیش آئیش نہ بوتش۔ ہاں۔ یہ کل پدا اتکگ۔ پدا اتکگ۔ نوں 935 ءَ کہ ادا زلزلہ اتکگ، ادا 60,000 مردم مرتگ کوئٹہ شہر تھا۔ ہاں۔ برٹش دوران، برٹش دوران۔ ہاں۔ آ بچتگ آ 20,000 انت۔ ہاں۔ آ 20,000 سرا ایشاں پدا پلاننگ کرتا، ایشاں نقشہ جوڑ کرتا، ایشاں ہاؤسنگ پلاننگ کرتا۔ ایشاں گوشتا کہ یہ ایک شہر صرف 50,000 مردم ایشی داشت کن، 50,000، 50,000۔ ایشی برز نہ۔ نوں کوئٹہ آبادی 25 لکھ ہیں۔ 25 لکھ۔ ایشی پد ما ایش نہ کرتا۔ ہاں۔ ایش نہ کرتا ایشی۔ ہاں۔ ماما وڑا روڈ سے تنگ کاں، گلی تنگ کاں، یک جاگہ دومی جاگہ روے۔ آ وقت گھوڑانی جو سے، آ وقت بیتا تانگا وکٹوریا بوتا، کوئٹہ شہر تھا۔ یہ 937 چہ آنورڈ بگرے، ادا جو سے تانگا وکٹوریا بوتا۔ یعنی کمال تھا، میں، مطلب، گپ جنی، کوئٹہ شہر گوشن شالدرہ ایک علاقہ نام ہے۔ ہاں۔ شالدرہ شہر نامش کرتا۔ ہاں۔ یہ ہرچی کہ تانگا بوتگاں، گھوڑا گاڑی بوتگاں، شہر رہائش کل شالدرہ علاقہ بوتگاں۔ اچھا، شالدرہ بوتگاں۔ کل شالدرہ بوتگاں۔ ہاں۔ کوئٹہ شہر تھے۔ ہاں۔ بھی شما کل ہمودا نندے، وتی اسپا ہمودا بس مالے، شہر شما یہ ملوک واسطے سواری بوتگاں؟ ہاں، سواری بوتگاں۔ ہاں۔ اسپ بوتگاں، تانگا بوتگاں، وکٹوریا بوتگاں۔ ہاں۔ یہ وقت رکشہ گاڑی ماڑی چنو بوتگاں۔ ہاں۔ صرف وکٹوریا یا بوتگاں۔ عام مردم بوتگاں یا وتی بوتگاں تے؟ مخلوق بوتگاں۔ داتا شما سنبھال شہر۔ ہاں۔ سنبھالتے مخلوق، سنبھالتے کن۔ ہاں۔ نوں شروع شروع ہسن۔ ہاں۔ نوں ایشاں وتی ہرچی کہ مخلوق درا چہ آورتگاں۔ بزنس مین درا چہ آورتگاں، کارپنٹر درا چہ آورتگاں، یہ مستری درا چہ آورتگاں، کل چیز درا آورتگاں۔ ہاں۔ نوں آہستہ آہستہ، نوں تو خیر مخلوق ہستا، آ وقت ہچ نہ بوتے ایشاں۔ ہاں۔ ایشاں کوئٹہ سنبھالتگاں۔ ہاں۔ نوں آ نے ایک سوچ ہستا، ایک ویژن ہستا کہ ما وتی علاقہ چے وڑا دیما برت کناں، چے وڑا دیما برت کناں۔ پد ہر جگہ اشتگاں، ایشاں وزٹ کرتا۔ مثلاً نشتگاں تاں کوئٹہ، ایشاں ہر ہفتہ کسا یک دم مستونگ اشتگاں۔ ہاں۔ یک روچے پشین اشتگاں، یک روچے مچ اشتگاں۔ ہاں۔ ایشاں یک روچے سیل کرتگاں، چار تا پدا ایشاں کارو شروع کرتگاں۔ ہاں۔ یک روچے وزٹ کرتگاں، ہاں۔ سروے کرتگاں، پدا وزٹ کرتگاں۔ ہاں۔ آنی سجیں کار گھوڑا سر اشتگاں یا پیادہ اشتگاں۔ ہاں۔ نوں گند تئی کہ راچی سے تو شت نہ کنی، بھی یک تا تو نہ روئے۔ ہاں۔ یک تا تو نہ روئے۔ نی ہما وقتا تئی سینٹرل جیل مچ، ہاں۔ یہ برٹش دورہ جوڑ بوتا۔ اچھا۔ تئی ڈسٹرکٹ جیل کوئٹہ آ بھی انگریز جوڑ بوتا۔ اچھا۔ یہ کوئٹہ ڈسٹرکٹ جیل ہے، ٹوٹل ایریا کسے 3.75 ایکڑ ہے۔ ٹوٹل 4 ایکڑ ہے۔ شی تہا برو کہ باز زبردست جوڑ کرتا۔ ہاں۔ ہما وقتا تو نو ہمیں سیم، سیم۔ یہ بدل نہ ہوتا۔ ایشی پد ما ہچ امپروومنٹ نہ کرتا۔ ما ہچ ہوتا ہچ نہ او کرتا۔ کینٹ تو بیچارہ ادھر چون اچھا، کینٹ پورا شہر یہ ٹوٹل صرف 10,000 روپیہ انگریزا گتگا۔ آ مرد نام گل محمد کاسی نام تشی۔ گل محمد مرد نام ہے۔ گل محمد کاسی؟ گل محمد قوم کاسی ہے۔ آئی 10,000 پیمنٹ کرتا، 10,000 روپیہ ہما وقتا۔ یہ سجے کینٹ شاہ برتا۔ اچھا۔ وتی قبضہ کرتا، پدا شے کینٹ جوڑتا، کوئٹہ کینٹ جوڑتا۔ نو بھی آئینی حوالے سے۔ شاہ سودا کرتا، یہ زورتا۔ یہ کوئٹہ کینٹ شاہ۔ آئی پدا شاہ امپروو کرتا، آر شاہ جوڑ کران کرتا، جوڑ کران کرتا۔ ہر وقت شاہ امپروومنٹ کرتا شاہ۔ نو مئے خراب یہ ہے کہ ما کہ امپروومنٹ نہ کرا۔ مئے کرا آما پلاننگ، مئے کرا شے ویژن نیست۔ ما دنی کہ مئے کرا ماسٹر پلان نیست، جوڑ نہ کرتا شاہ۔ باز جوان۔ جی شرپدار اشکنوکاں، واجہ گپاں برطانیہ ء برٹش ء بلوچستان ء یک مزنیں عرصہ یا مزنیں وقت یا 107 سال حاکمی اوشی مختلف حالات بوتگاں۔ انفراسٹرکچر حوالہ چارگ بی کہ آہاں اگاں ہرچ کارے کتا، گوں دلپاکی ء کتا، گوں مضبوطی ء کتا، و مروچی ہما کارا تو بگندے تو حیران بے کہ چون انچو محنت کتا، انچو تکلیفی کشتا، چون کاریگر لوٹائینتا، و ہما محنت، و مروچی آ کار انچو مستحکم ایں۔ تو ایشی زانگ بی کہ اگاں یورپ مرچی، یورپ دراہیں ملک بانک دیما شتگاں، تو ایشانی توکا ہما جذبہ بوتا، ہما ایمانداری بوتا، اونیسٹی بوتا۔ آدے گپے کہ ادا کالونی جوڑ کتا، ادے مردماں پائدہ ہوں داتا، ادے مردمانی سرا حاکمی ہوں کتا۔ بلے آہانی کار یا آہانی مقصد آ گوں اونیسٹ بوتگا، ایمانداری بوتگا، و مروچی آہانی اثرات مارا گندگ باں و ظاہر باں کہ ما آہانی بارا گیشیں کار نہ کتا یا وتی کار توکا دگہ تبدیلی نہ آورتا یا امپروومنٹ نہ آورتا۔ نو باید ایں اگاں دنیا توکا دیما روگی ایں یا مقابلہ کنگی ایں تو گوں ایمانداری ء گوں، گوں محنت ء گوں، گوں تکنیک ء گوں، گوں ہنر ء گوں دیمروی کنگی ایں۔ واجہ انچو کہ انگریزانی قبائلی والا اگاں بچارے ادے مختلفیں قبیلہ بوتگاں، او لہتیں قبیلہ وتی حساب ء ہوں داشتگاں، سروک قبیلانی سروک کتگاں، پدا قوانین قلات نیمگا ہوں اشانی تعلقات خراب کتگاں، ادا حاکمی کتا۔ ڈیوائیڈ اینڈ رول کہ انگریزانی حوالہ یک ملائیں پالیسی بوتا، برطانیہ کتا، اے حوالہ تو لہتیں گپ جنے۔ واجہ گند ہما وقت ء کہ برٹش دوران ء ایشی یہ علاقہ سروک خان قلات بوتش۔ خان قلات ایک ٹائٹل، ایک قوم نے، ٹائٹل نام شت۔ ہمیں وڑا جام لسبیلہ بھی ٹائٹل ہے، آ بھی قوم نے۔ نواب بھی ٹائٹل ہے، سردار بھی ٹائٹل ہے۔ خان قلات ء سال ء تہا دو جرگہ کرتگ۔ یکے سبی ء، دومی فورٹ منرو ء۔ فورٹ منرو ء۔ زمستان ء ایشی ء سبی ء کتگ ء، گرماگ ء فورٹ منرو ء۔ یہ دی تمام علاقے ہرچی کہ سردار ء نواب ہیں، شنہ کلانا کال کرتے، لوٹاتے کہ پیغام کرتے، بھئی ایشور آئی شما فیصلہ کرے۔ یہ سال تا دو جرگہ ہوتا، جرگہ تا ہمیں فیصلہ ہوتا ہے، نو ہم انٹیکٹ ہیں جرگہ فیصلہ۔ نو بھی۔ مثلاً، ممدانی یک ٹرائب ہے، ڈومکی قوم ہے، یک ٹرائب ہے، یک تا کند کوٹا نشتا ہے۔ ایشی را جرگہ علاقہ تا بے دخل کرتے۔ علاقہ بے دخل کرتے، علاقہ بدر کرتے۔ ہمیں وڑا تھی جوگزئی، آئی بھی علاقہ بے دخل کرتے۔ نو یہ وقت لورلائی نشتا۔ یہ جرگہ کرتے ہیں، یہ فیصلہ جرگہ ہے۔ اچھا، جرگہ۔ علاقہ سجے مخلوق علاقہ فارغ کرتے۔ یہ برٹش دورہ بوتگ، لیکن خان قلات سروکی بوتگ۔ خان قلات سروکی بوتگ۔ نو اندازہ بجائیں کہ آنی فیصلہ پکا فیصلہ بوتگ۔ آ تو آئی جرگہ تو فیصلہ بچارے۔ آئی ہمیں وڑا فیصلہ کرتگاں کہ یہ وقت یک عدالت آ وڑا فیصلہ کرت نہ، کس کرت نہ کس۔ کرت نہ کس اچھا۔ ہما سزا بوتگاں، سزا ہما ٹائما داتگاں۔ ہاں، بخشش ہستا، معاف کرتا، یلہ کرتگاں۔ نو گند مئے تا مزنے کسے ہما انصاف یا فیصلہ دئیگ یا زورگ، یہ مزنیں مسئلہ ہے۔ عدالت زیادہ جوڑ کنگ ہے، ایشی ء بڑھائینگ ہے۔ بلے فیصلہ نہیں آ فیصلہ نہ بیگ ہے۔ فیصلہ بیگ ہے نا اصل۔ نو کسانیں کیس بھی کم از کم 3 سال، 4 سال، 5 سال تک مخلوق ذلیل ہے۔ کسانیں کیس سر۔ گونڈیں کیس ہے، دزی کیس ہے، کم از کم 3 سال جان، 4 سال جان، 5 سال جان۔ ارے ایکا ٹائم نہ چلے گی سر۔ ایشی زیادہ سر۔ بل جرگہ ہن فیصلہ جلدی بوتگا۔ جلدی بوتگا۔ ما 2 سال تا دو جرگہ بوتگا۔ یکے فورٹ منرو آ، یکے ایس این سی بی آ۔ اور نشتہ فیصلہ بوتگا۔ کل نشتہ کنتا۔ ترا ہم سوچتا، منا ہم سوچتا، فیصلہ کرتا۔ نو مطلب وقت ضائع نہ بوتا، زر خرچ نہ بوتا۔ زر بھی خرچ نہ بوتا، زر بھی خرچ نہ بوتا، آئی تا ہچ نیستا۔ فیصلہ بوتا۔ فیصلہ ہم رائٹنگ تا نو بھی ہستا، پرنٹڈ موجود ہے۔ یہ وقت بھی ہستا۔ تحریر تا موجود ہے۔ جی، باز جوان۔ جی، شرپداریں اشکنوک و چاروکاں، برطانیہ ء برٹش ء زمانگ ء بلوچستان ء حوالہ گپ بوکاں کہ آہانی خان آف کلات بی یا سردار و نواب بوتگاں، آہانی جرگہ بوتگاں کہ آہاں زوتاں زوت فیصلہ کتگاں، بوتگاں بازیں نزوری بباں، بلے مروچی کہ ما انصاف ءَ چاریں، عدالتاں چاریں اور تکلیف ءَ چاریں کہ مھلوک گونڈیں گونڈیں کار یا چچو پریشان ایں، چچو زر خرچ کاں، وتی میتگ ءَ چہ در کہ شہر ءَ کیت ایں، شہر ءِ توکا نندگ، جلگ، تو بازیں معاملات استاں۔ تو بایدیں ما نوکیں دور ءَ یک نوکیں زمانگ ءَ کہ رویں تو بازیں اصلاحات و گہتری ہم بیاریں و بازیں شتری بیاریں۔ دنیا کہ دیما رو، دنیا آسودگی واسطہ کن۔ اگر ساری فیصلہ ءِ جرگہ توکا ما نزوری بوتگاں، دور کنگ بواں، ما شری ببریں۔ بلے منی الم ما وتی عدالتی نظام ءَ گندیں و دگہ بازیں نظام کہ ما بگندیں کہ بایدیں ما اگر کوہنیں زمانگ ءَ چاریں، نوکیں زمانگ ءِ معاملات انچو اثرانداز نہ باں، انچو فائدہ مند نہ آں۔ تو اے یک بلاہیں المیہ ئے کہ اے بابت ءَ مارا ہر حوالہ پوریں سرکار بہ بی، ادارہ بہ باں، درستاں چارگی ایں، چار و تپاس کنگی ایں۔ واجہ انچو کہ بازیں حوالہ توصیف و ستا بی، بلے انگریزانی نزوری چی بوتگاں یا ادے مہلوکانی واسطہ تکلیف دہ معاملہ چی بوتگاں، لہتیں اہمیں نقطہ اگاں تئی ذہن توکا است؟ ایشی تہا مزنیں ایشی کمزوری ایش ہے کہ یہ علاقہ تہا آئینی واقفیت نیست۔ آ مخلوقانی محتاج انت ایشی۔ ہاں۔ آیاں چارتا کہ کجام مردم جوان انت، تکڑا انت، کار انت کہ مارا کار دات کنت۔ ہاں، کار۔ شروعات ءَ ایشاں کس ساتھ نہ داتگ۔ پدا آہستہ آہستہ مخلوق ایشاں پجیگ آتک۔ ہاں۔ شروعات ءَ کس نیاتک ایشاں۔ ہاں۔ پدا مزنیں لالچ و مزن ملام لالچ دات۔ دیگ، پجار آرگ، برگ آرگ، مزنیں باز کوشش کرتا۔ ہاں۔ ایشانی پیریڈ تو بچارے، ایشانی مزنیں پیریڈ نہ، 107 سال تو ہچ نہ۔ ہاں۔ 107 سال۔ ہاں۔ نی مارچ 1839 ءَ داتکگ، مارچ 1839 ءَ ادا بلوچستان داخل بوتگ۔ ہاں۔ اور اگست 1947 ءَ شتہ۔ ہاں۔ 107 سال ٹوٹل علاقہ بوتگ۔ ہاں۔ 107 سال تو مزنیں عرصہ نہ۔ نوں مارا 75 سال بیگ۔ ہاں، عمرہ۔ نوں مئے عمرہ 75 سال ہے۔ جی۔ آنا 107 سال بوتگ ٹوٹل۔ ہاں۔ اے زیادہ عرصہ نہ۔ جی۔ لیکن زیادہ عرصہ تہا آئینی وتی جند مجبوری کشتگ۔ ہاں۔ آئی وتی مجبوری ہے۔ مئے مجبوری، آئی وتی مجبوری ہے۔ ہاں۔ مجبوری ایش کہ آئی جند ملک سرا حملہ بیگ ہے۔ ہاں۔ آئی جند ملک سرا حملہ بیگ ہے۔ جی۔ حملہ بجا چا مئے جند مئے دستا روگ ہے، مئے وتی ملک سنبھالے، ایشی یلہ کہ وتی جند ملک سنبھالے۔ ہاں، راست۔ پدا وتی ملک اشتگ۔ ہاں۔ اب مجبوری است، آئی وتی ہرچی کتا، ونڈ بار کتا داتا، ہاں۔ وہ شما سنبھالے ما رہ گا۔ ہاں۔ نوں آنی نقصانات چی بوتگ ہمے گپاں؟ نقصان ایش ہے کہ یہ شروع کہ ما نقصان بوتے، آئی روگا پد ما ایشانی ٹریک کرا نہ سنبھالتا، ہاں۔ ایشانی فٹ پرنٹ نہ سنبھالتا، ہما وڑا ما کار نہ کتا، آئی ار ما فالو نہ کرتا، ما کرا تعلیم نہ بوت۔ اچھا، بلوچستان تا مزنیں نقصان یہ بوتا کہ بلوچستان تا ایجوکیشن نیست۔ ایجوکیشن نیست، ہاں۔ ایجوکیشن نہ بیگ وجہ درستاں زیادہ نقصان بلوچستان بوتا۔ ہاں۔ پنجاب آر فائدہ بوتا، سندھ آر بوتا، مارا نقصان بوتا۔ ہاں۔ مئے کرا یونیورسٹی نیست، مئے کرا کالج نیست۔ ہاں۔ یہ رو وقتا، 942 آ، ایشاں سائنس کالج پچ کرتے۔ ہاں۔ سائنس کالج 42 آ پچ کتا۔ نا، 942 آ۔ ہاں۔ 42 آ پد کلا تھی پہلا اولی کالج ات۔ ہاں۔ تئی کرا آ وقت اسکول صرف سئے اسکول انت۔ یکے سنڈے منا، یکے آرٹس اسکول، یکے مستونگ اسکول، صرف سئے اسکول انت۔ سئے اسکول، ہاں۔ صرف سئے اسکول، ہائی اسکول، سئے انت۔ نوں اندازہ بجا، نوں تو کجا 50، 50، تقریباً 50,000 اسکول بچا۔ بلے آ اسکول اسٹینڈرڈ، آ کالج اسٹینڈرڈ باز بوتا۔ آ وقت ایجوکیشن تا وزن استا، ہاں۔ طاقت استا، کسے ونتگا آئی زانتگا۔ نوں تو ہچ نہ زانا۔ ہاں۔ نوں تو سوال کن تر جواب دات نہ کن۔ ہاں۔ ہر چیز سوال کن جواب تر نہ دے، ہچ جواب دات نہ کن۔ ہاں۔ پدا آئینی کوشش ہے کہ یک مردمے بوانی بزانت چیز ہے۔ جی۔ تو آ چیز سوال کن۔ نوں تی اگر ساحلی پٹی بہ بی، تی تمام کوہ کہ ہستاں بلوچستان ہے، یہ کلانی نام برٹش وقت سے لکھتے ہیں۔ ہاں، آ لکھتے ہیں۔ نام چی ہیں؟ آ نوٹیفائی۔